دروت و دراہ بات۔ شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی پدا من گوں کتاب بنلاد ءَ ہم نیاداں کہ اے کتاب ڈاکٹر اے آر داد ءِ گچینی نبشتانک انت کہ رد و بند داتگ انت رازق راج ءَ، و اے چاپ کتگ عزت اکیڈمی پنجگور ءَ 2022 ءَ۔ شما زانت کہ گوستگیں ہپتگاں، گوستگیں روچاں شما دیست کت کنے و چارت کت کنے مئے یوٹیوب چینل ءَ ہسٹری میکر بلوچی ءِ تہا کہ ما ہمے کتاب ءِ جتا جتا نبشتانکاں وانان و پیداکیں۔ مرچی منی دیما یک نبشتانکے، بلکہ یک کاگدے، باز پرارزشتیں کاگدے کہ اے آر داد کہ است منیر مومن ءِ سرا کاگدے نبشتہ کنگا انت۔ نمدی منیر مومن ءِ نام ءَ۔ ہسٹری میکر بلوچی۔ گڑا بیا ما شمارا اے کاگد ءِ نیمگ ءَ بریں۔ بلے کاگد ءَ چہ پیسر شرپنداں، ما کہ اے لبزانکی نبشتانکاں وانگ ءَ ایں، اگاں شما سرپد بے کہ اے پہ بلوچی زبان و لبزانک ءِ ہاترا یک کسانیں جہدے بوت کت کنت کہ مئے ہما نودربر یا ہما کہ لبزانک ءَ گوں ہمگرنچ انت، آہاں پائدگ دات کت کنت، آہاں سیت و نپ دات کت کنت، گڑا ما اے کارا دیما بریں۔ گڑا مئے اے چینل ءَ کہ استیں، مئے اے نبشتانکاں تا دگہ بلوچی دوزواہ ہم سر بکنیں۔ اگاں ناں، چہ شما ہچ وڑیں گلہ نیستیں۔ گڑا ما رویں کاگد ءِ نیمگا۔ نمدی ءِ منیر مومن ءِ نام ءَ۔ واجہ منیر مومن، وش بات ئے۔ تئی داتگیں زمین و لبزانک ءِ سرحال ءِ سرا کمے گپ کناں۔ بگندئے وانوکے ءِ درد ءَ بورنت۔ بگندئے باز برا کسے ءَ راہی ءِ شونا بدنت، ہما کہ لبزانک ءَ بومیا و سکینے سرپد بیت۔ بلے لبزانک ءِ صفت لبزانک انت، دگہ صفت و توسیپے بیت نہ کنت۔ لبزانک ءِ شعری تہر سرجمیں انسانی درشانے، ایشی ءَ ما میتگ و بازاری ءِ جغرافیہ و راجدپتر سرپد نہ باں۔ پمیشکا ارسطو ءَ گوشتگ کہ شاعری چہ راجدپتر ءَ دیما بیت۔ راجدپتر یک موسمے ءِ ہما کسہ انت کہ اودا نہ لبز ءَ باز مانائی گون، نہ اودا جنزگ و مارشت یونیورسل انت، نہ کارست بدل بنت۔ شعر گوستگ و گوشتگین ءِ درشان نہ انت، نہ کہ چیزے ہما رنگ ءَ ہست و درا بیت، ہمائی ءِ بت و عکس انت۔ یک گپے لازم است کہ ہر راجے ءِ وتی شعری کیلوہ و رہبند بنت۔ مارا وتی مزن و کسانیں شاعر ءِ سند و مدرک، بزاں ڈگری چہ درآمداں زیرگ نہ کپیت، بلکہ وتی ازمی گرنچ و پتینک پٹگ و چارگ لوٹ انت۔ مرچی عمر خیام و حافظ شیرازی فرانس و جرمن ءَ ہم وانگ و زانگ بنت، بلے چہ اے دوئیں ملکاں کسے ہم اشاں کسان و مزن کت نہ کنت۔ بلکیں فارسی لبزانک ءِ شعریات اشانی قد و قالب ءَ گیشینیت کہ کئے کیا چہ مستر انت۔ ہر راجے ءِ لبزانکی کیلو وتی بنت، ہما راج و آئی ءِ لبزانکی چاگرد اے گپ ءَ گیشینیت کہ شریں کجام انت۔ پوسٹ ماڈرنزم ہم ہمے گپ ءَ جنت کہ نی میان استمانی چشیں رہبندے نیست کہ راجے ءِ ساچشتی لبزانک ءِ ارزشت ءَ بڈسیت۔ نی ہر راج وتی ساچشت ءِ بستار ءَ وت گیشینیت۔ تئی زمین و لبزانک ءِ جست ءِ بازیں پہنات بنت۔ و دومی ایش انت، اے جست باز رند ءَ کنگ بوتگ، بلے تو اولی رند ءَ گوں سنگینیں پیمے ءَ دیم ءَ آورتگ کہ لبزانک و زمین ءِ سیادی چی انت یا زمین ءِ بو و باس چیا گوشنت؟ چد و ساری اے جست ءِ تہا ایوک سیاسی و عصری تقاضا، چاگردی جیڑہ ءِ گپ بوتگ۔ من سرپد باں، تئی جست ءِ مانا دگرے۔ منی اولی گپ اش انت کہ ہچ لبزانک وتی زمین ءِ روچ و شپ، زمین و آزمان ءَ چہ جتا و گستا نہ بیت۔ اے وَ زوراکی یے۔ داں افلاطون ءَ بگر گوسن، بزاں یک نیکراہی شرگدارے بوتگ، ہر کس ءَ لبزانک و ازم ءَ گلام دارگ لوٹتگ۔ سیاستدانے بیت کہ مارکسسٹے، لبزانک ءَ وتی مولد و گلام سرپد بی، چریشی ءَ کار کشگ لوٹیت۔ ہچ بلوچ ءِ چک وتی زید و ندارگ، کوچگ و گیابان، زر و دریا ءَ چہ پراموش نہ بیت۔ اے درست آئی ءِ چیر سماہ ءَ نشتگ و نکش انت۔ آ ہمیشانی نیام ءَ زندگ انت، ہمیشانی تہا رستگ و مزن بیتگ۔ ہمے ندارگ ءُ رنگ آئی ءَ چہ وتی کوہنیں شاعری ءَ اشکتگ انت۔ ہمے آئی ءِ شاعری ءِ چہر ءُ شبین انت، بلے نی زمانگ بدل بیتگ، چیزانی درشانگ ءِ رپک بدل بوتگ۔ مرچی ہم سگار ءُ مرکب کارمرز بنت، بلے نوکیں مانا ءُ نوکیں چارے ءَ گوں۔ ہمے مئے وانوک ءَ پریشان کنت کہ پرچا ملگور جمبر نہ بیت یا چم پرچا کتا گوشگ نہ بیت۔ شے مرید ءِ شاعری ءَ پدا ہما مانا ءَ گوشگ زوراکی یے۔ چو بیت من شے مرید ءِ ہمے بند ءَ وتی لچہ ءِ تہا وتی شعر ءِ مانا ءِ شایگانی ءِ ہاترا بیاراں، کارمرز بکناں۔ متارا نوک کارمرز کنگ ءِ دستور مزنیں لبزانکی سپت ءُ دستورے۔ نی چار ءُ شبین نوک بوتگ انت، نی بازیں درآمدیں زندے گوما اتکگ ءُ ہور بوتگ، نی بازیں کوہنیں چاگرد ءُ زمانگے ہلاس بوتگ، پمیشکا بازیں دستور ءُ رسمے ہم ہلاس بوتگ۔ نی سپت ءُ ہالو ءِ چاگرد پشت نہ کپتگ۔ نہ موتک ءُ نازینک ءِ، نی موتک ءُ زہیریگ ءِ شعر وت دستونک ءُ ایدگہ تہرانی تہا گون کپتگ انت۔ اے وا بنگپی بزاں موضوعی تہر انت، اشاں شکل ءُ گوناپ نیست۔ اے رنگیں درشان ءِ طلب کہ وت نوکیں تہرانی تہا پیلو بنت، گڑا کئے بہ نندیت زہیری ءُ موتک نبشتہ بکنت؟ چاگرد کہ ہلاس بیت، پرچا کہ چاگرد یک سسٹم ءُ رہبندے ءِ نام انت۔ نوں مزن مزنیں ہوٹلاں مردم سیر کن۔ بلوچ کہ مزنور ءَ نشتگ، اودا نہ نازینکے، نہ ہالوے، نہ بلوچی پوشاکے، نی زمانگ بدل بیتگ۔ زی شاعری کہ وہدے ردانک نہ بیتگ، سائنس ءُ راجدپتر نہ بیتگ، آئی ءِ کار ہمے بیتگ کہ زانت ءُ زانش ءِ بار ءَ کوپگ ءَ بہ لڈیت ءُ مہلوک ءَ سر ءُ سوج بکنت کہ زانت ءُ مردمگری چی یے، نیکی ءُ بدی چی انت؟ نی کہ ردانک اے کار ءَ کت کنت، گڑا پرچا شاعری ءِ نازرکیں بالاد ءَ لاجک ءُ منطق ءِ ناہار ءَ بہ لڈیں؟ دریا ءَ دنیگا چار ءُ شبینے، امیجے بیت کنت، بلے مشک کہ نی آئی ءِ جاگہ ءَ فریج ءَ گپتگ، تئی شاعری ءِ تہا گون کپت کنت، کمپیوٹر ہم گون کپیت۔ چریشی ءَ بلوچی درآمد نہ بیت۔ اے وا زند ءِ سپر انت، دنیا ءِ مارکیٹ ءُ بازار ءِ لوٹ انت کہ ما ہمایاں کارمرز بکنیں کہ مغرب ءَ بوگ ءَ انت۔ انچو کہ ہانی لیکہ ءُ تکنیک اتکگ انت، ہمے رنگ ءَ ہانی ردانکی ءُ شعری تہر ہم گون کپتگ انت۔ اشکیں ما نہ، سرجمیں دنیا ہمیشاں گوشگ ءُ نبیسگ ءَ انت، ہمیشاں کارمرز کنگ ءَ انت۔ نی وا بازیں نوکیں مارشت ءُ جبزگی ہم گون کپتگ۔ نی دنیا میتگی بوتگ۔ زر ءِ بازار، ازم ءِ بازار، چیز ءِ بازار، درائین ءَ مارا اثرمند کرتگ۔ ما وتا اشاں چہ برکینیں، زندگ بیت نہ کنیں۔ درائیں دنیا ہمیشانی پشتا تچان انت، بلے بلوچ ءَ انگت شاباشیں، وتی ربیدگ ءُ راہاں چہ پراموش نہ انت، پرچا کہ اے چو نیک راہ کلچر ءِ پیما آئی ءِ اندر ءَ نشتگ ءُ زندگ انت۔ یک ءُ دو ءَ اشانی کشگ ءُ دگرانی رہبند ءِ زیرگ ارزان نہ انت۔ اے درائیں رہبند مئے ازم ءُ لبزانک ءِ تہا چہر ءُ امیج ءِ رنگ ءَ لازم گون کپیت، بلے ایشی ءِ مانا اے ہم نہ انت کہ نوکیں مغربی زند ءُ رسانک کہ اے رنگ ءَ مئے ارواہ ءِ سرا میلانک انت، مئے نوکیں لبزانک ءُ شعر ءِ تہا گون کپت مہ کنت، چو نہ بیت۔ نی کہ زمین ءِ بو ءُ باس بدل بوتگ، لبزانک ءِ ہم بو ءُ باس بدل بیت۔ نی کجا ما کیا ءِ پیما اشکرت کنیں کہ باہو ءَ چہ لاپ دیان ءَ بیلو ءَ بیئیت؟ نی موبائل ءِ سرا ما ارزانی ءَ گوں وتی دوستدار ءَ گوشاں، پلان جاہ ءَ بیا۔ نہ دگہ واری، نہ جنجالے، پمیشکا وفا ہم نی ایوک وفا ءِ لبز ءِ تہا است ءُ زندگیں۔ نی آئی ءَ دگہ مانایے گپتگ۔ منی ہیال ءَ بلوچی لبزانک ءِ جسد درآمدیں جسدے۔ دستونک ءِ تہر بیت کہ آزات لچہ یا فکشن ءِ ایندگہ تہرانی تہا ہچ مئے نہ انت، بلے اشانی ارواہ یا جوہر مئے زمین ءِ زید ءُ ندارگاں چہ جتا نہ انت۔ زمین ءُ لبزانک ءِ سیادی کہ من انچو پیسرا گوشت، ایشی ءِ سرا چد ءُ ساری ہم کمے باز گپ ءُ تران بیتگ، بلے اودا من ہمے دیستگ کہ مردم ہمے لوٹ انت لبزانک وتی زمانگ ءَ درشان ءَ بکنت۔ آہانی نز ءَ کنگ ءَ نہ انت۔ بلے اے سرحال ءَ ہر کس ءَ کہ گپ جتگ، آئی ءَ زمین، سیاست یا مرچیگیں جاور بزاں روح ءِ اثر ءِ مانا ءَ زرتگ، بزاں کہ لبزانک وتی زمانگ ءَ جنگی یا سیاسی یا کجام رنگیں وہلے سرکشیت، ہمائی ءَ بگوشیت ءُ دیما بیاریت۔ نی تو واجہ بگوش، لبزانک تئی ہیال ءَ بس معلومداری بدنت کہ کئے کجا کشگ ءُ دور دئیگ بوتگ یا کئیا کئی ہاترا وت کشی کرتگ؟ تو و زانئے کہ ہمک ایونٹ ءُ واقعہ شعر ءُ لبزانک ہم بیت نہ کنت، داں تو آئی ءَ چہر یا تمثیل ءِ تہا بیان مہ کنئے۔ مئے گیشتریں مردم زمین ءَ ایوک سیاست سرپد بنت۔ و عام یک پارٹی ءِ سیاست زمین و زند انت، زند ایوک سیاست نہ انت، اودا عشق ہم است انت۔ سیکس ہم، گنوکی و تبزانتی، بزاں نفسیاتی نادراہی ہم، کار و روزگار و ایدگہ انسانی چست و ایر ہم گون انت۔ اشاں داں شاہنویس وتی نگاہ و تجربت ءِ حساب ءَ مچاریت و ازمی کالبے ءِ تہا میاریت، لبزانک ودی نہ بیت۔ اشکیں معلومداری و ریڈیو، ٹی وی و ایندگہ رسانک درانی کار انت۔ پدا ما درست زانیں ہم اد و ہودا چے بیتگ و چے بوگ ءَ انت۔ لبزانک اگاں ایوک چو بگوشیت فلاں شہید ءِ مرگ ءَ پد آئی ءِ لوگ ءَ چنچو گریوگ بوتگ، اے و معلومداری و ایشی ہر کس زانت کہ اودا مردم لازم گریونت۔ شاہنویس ءِ کار ہمے بیت کہ اے بچاریت اے رنگیں جاوراں آئی ءِ چک، لوگ و مردمانی جبزگ و ذہن چون اثرمند بنت۔ لبزانک وتی وہد و زمانگ ءَ چہ بے ہیال نہ بیت، بس آئی ءِ درشان ءِ رپک و راہ ازمی بنت۔ تو مرچی کجام ہم نوکیں لچہ کار و دستونک ءِ شاعر ءِ گورا اے جاوراں نہ گندئے؟ کئے انت کہ گوشیت اے شعرانی تہا زمین و زند ءِ گپ نیست؟ سگارے، مرکبے، قبرے، نہ داوا نہ گبارے است۔ کئے انت انگا سریناں کنت مندیلاں نگاریناں۔ منیر شیدائیں مرگاناں منی ہلک ءِ امانت گوں۔ اتم بانزلاں پیتکگ کپوتاں دل گیابیناں۔ منیر مومن۔ شریں وانوک سرپد بنت، کمے دیمترا رواں۔ تئی ہمے جستا اے رنگا ایر کناں کہ باز ءِ نزیکا لبزانک ءِ گوں زمین ءَ بندوک بوگ ہمیش انت کہ روایتی شاعری بکن۔ ہما چہر و شبین ءَ بگوشی کہ چد و ساری گوشگ بوتگاں۔ ہما کاپر، مشک و برونک، لسہیں آہو، ڈالشہیں بروت یا ہما مارشت کہ نوں کوہن بوتگاں۔ آ پگری چاگرد لڈتگ و ہلاس بیتگ۔ اشاں نوکیں شاعری پدا کارمرز کت کنت، اگاں اشانی تہا نوکیں مانائی پیداک کت بکنت۔ دوبر ہمشانی گوشگ بگندے چندے روچا شاعرا نامدار بکنت، بلے رندا ہچ مانا ندارت۔ تئی اگاں زمین ءِ بو و باسا من ایلیٹ ءِ لبزانکی دود بزاں لٹریری ٹریڈیشن ءَ بزیراں کہ آ گوشیت شاعر باید زیکیں دودمان و ربیدگا چہ آشنا بیت، بزاں بزانت کہ چک کماشانی چون عزت ءَ کننت یا آہاں گوں چون گپ جننت۔ اصل ءَ اے مردم گری آئی ءِ کلاسیک دوستی انت۔ مارا و اے گپ یات کنگ نہ لوٹی۔ مئے ازل ءَ چہ وتی زند ءَ گوں اے وڑیں ربیدگی سیادی است۔ دنیگا زیکیں ویلیوز نہ پرشتگاں، ہلاس نہ بیتگاں، بلے دائما ہمے رنگ ءَ است بباں۔ من چو ہیال نہ کناں، زمانگ بدل بی، مارشت بدل باں، کوچگ کشار بنت، بگندے کسے ذات و ذریات ءِ سرا پہر مہ بندیت یا مہمان نوازی و مردم گری ءِ رہبند آ مہ بنت کہ 200 سال ساری بیتگاں۔ بلوچ ءِ لبزانکی بو و باس ہمیش انت کہ آئی ءِ گورا ازم چی یے، مزنیں ازم کار کئے انت؟ و مزنیں ازمکار آ کیا سرپد بیت و پرچا بیت؟ مرچی یونانی ٹریجڈی و شیکسپیئر ءِ ٹریجڈی ءِ تہا فرق انت۔ انگریزی کسمانک مرچی یونانی حساب و رہبندا نہ انت، بلے ایشی ءِ مانا و ایش نہ انت کہ انگریزی کسمانکاں ارزشت نیست۔ ہر کسی وتی رہبند انت، وتی رہبند ءِ حسابا چیزا چارنت و مانا کننت۔ لبزانک ہمدا کئیت و آئی ءِ بوہ باز زمینی بندوکی درا بیت۔ مرچیگیں لبزانک شعر و ردانک بلوٹیت، بلوچی ءِ زیکیں میت ءَ پدا نوک سرا چہ نبشتہ کنت، نوکیں مانائے دیما آورت کنت۔ بلے چو ہم نہ انت کہ مرچی دنیا گلوبل ولیجے بوتگ و مئے فکر قرون وسطی ءَ بہ بنت۔ چو بیت نہ کنت۔ بلوچ زاناں جنسی بنگپانی سرا نبیسگ ءَ پابند انت؟ بلوچ زاناں نفسیاتی نادراہیانی دیمپان نہ انت؟ بلوچ زاناں شیزوفرینیا ءِ نادراہی بیت نہ کنت؟ اگاں بیت گڑا آئی ءَ بلب ءِ تہا وتی جند گندگا نہ ایت؟ اگاں اے رنگیں جیڑہ گوں ما است انت، ظاہر انت مئے کرا اے رنگیں سرحال و بنگپ لبزانک ہم بیت کنت، تہنائی و ایوکی، ترس ءِ رنگیں سرحال ہم بیت کناں۔ گڑا پرچا ما اے گپ ءَ کناں کہ بلوچی لبزانک زمینی بو و باسا چہ جتا انت؟ زبان ہم بدل بیت کنت، درآمدیں مارشت و چہر ہم اتک کننت، نوکیں گالریچ محاورہ ہم اتک کننت۔ غالباً ایوک وت انگریزی لبز کارمرز کرتگاں، بلکہ وتی شاگرد ہم گوشتگی اے کارا بکن ئے۔ زبان یک کچا اوشتات نہ کنت و ناں کہ آئی ءِ مارشت و جبزگ ہما بنت کہ مئے کماشانی بیتگ۔ انی مئے پدریچ دانشگاہاں وانگا ہم، انگریزی لٹریچر ہم وانگا ہم، آ بازیں کسے ءَ چہ رنگ و اثر ہم زرت کننت۔ چریشی ءَ ہچ راج نہ رکتگ۔ کس ساپ و سلہ و زگر نہ انت۔ شاعر و قلمکار پہمیدگ و سرپدیں مردمے۔ آئی ءِ گورا مرچی دنیا ءِ دراہیں ازمانی دروازگ پچ انت۔ زی نہ بیتگاں۔ مرچیگیں شاعر وتی ملایانی پیما اینچو فارسی زدگ نہ انت۔ باز انچیں شاعر انت کہ آہانی دراہیں شعر فارسی ءِ تہا انت، بید ءِ انت و ات ءَ۔ مرچیگیں شاعر ءَ اے سما گور انت کہ مئے زبان بلوچی انت، آئی ءِ وتی رہبند و کشکے، وتی محاورہ و گالریچ انت۔ بس آئی ءِ کمے مارشت و جبزگ بدل بوتگ۔ آئی ءَ وتی زند و زمین ءَ چہ نوکیں چار و شبین کشتگ و وتی درشان ءَ کنگ ءَ انت و پدا آئی ءِ دور و زمانگ ہم بدل بیتگ۔ آئی ءِ چہر ہم ظاہر انت بدل بنت۔ دل باز لوٹیت اے سرحال ءِ سرا کمے ردانک و شعر ءِ درور داتیں، داں مئے وانوک ءَ بزانتیں کہ مرچیگیں بلوچی لبزانک ہچ رنگ ءَ وتی زمین ءِ بو و باس ءَ چہ جتا نہ انت۔ بس کمے تکنیک و چار و شبین بدل بیتگ انت و دیمترا ہم بنت۔ اے پہ بلوچی ءَ بیرانی یے نہ انت، بلکیں رژنائی یے۔ اللہ ءِ میار ئے۔ تئی اے آر داد، 22 اپریل 2013، شالکوٹ۔ تاکبند گدار 7 پسنی ءِ منت ءَ۔ شرپمنداں، اش ات مئے مرچیگیں دیوان کہ یک کاگدے ات منیر مومن ءِ نام ءَ، اے آر داد ءَ نبشتہ کتگ ات، ما شمئے دیما شنگ و تالان کت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ات۔ History maker Balochi.